فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم۔ نی خوب بزان کہ نیست دگہ معبود برحق بید اللہ ءَ و بخشش ءَ بلوٹ وتی گناہانی و مؤمنیں مردین و مؤمنیں جنینانی۔ و اللہ زانت شمئے تر و تاب ءِ جاگہ ءَ و شمئے مننجاہ ءَ۔ اے آیت ءِ تہا یک نکتہ بیان۔ آ ہمش انت کہ اولا اللہ ءَ ہمے حکم دات کہ پیسرا لا الہ الا اللہ ءِ معنی ءَ بزان و توحید ءَ زبر بفہم، شر بسمجھ، نی بخشش بلوٹ۔ اللہ ءَ توحید پمشا پیسرا کت کہ ادا ہمے نیمگ ءَ آگاہی دیگ مراد ات کہ ابید توحید ءَ، بغیر چہ توحید ءَ گناہانی بخشگ ءِ سوال پیداگ نہ بی۔ بزاں ہما کس کہ آئی ءَ توحید گون نیست، آ شپ و روچ استغفار بوانی و بخشش بلوٹی، اے آئی ءِ کارا نیاینت۔ و دومی ہمے نیمگ ءَ آگاہی دیگ ات کہ توحید چہ ہر عمل ءَ پیسر انت، ساری انت و ہر عمل ءِ قبول بیگ ءِ واسطہ المی انت، لازمی انت و بید آئی ءَ، بغیر توحید ءَ، آئی ءِ دراہیں عمل برباد انت۔ ہمے پیما ادا اللہ ءَ علم پیسر کت و عمل ءِ بیان رندا کو، پمیشا کہ بے علم ءَ مردم اشی ءَ زانت نہ کنت کہ اللہ ءِ شریعت ءَ نیکیں عمل کجام انت و بدیں کجام انت۔ اشانی زانگ ءِ واسطہ علم المی انت، لازمی انت۔ بے علم ءَ مردم کجا نہ کجا شرک و بدعت ءِ تہا گرفتار بی و چہ راہ ءَ رد بی۔ امام بخاری ءَ ہم وتی صحیح ءِ تہا یک بابے ہمے بستگ کہ باب القول والعلم قبل العمل، بزاں چہ عمل کنگ ءَ پیسر علم المی انت، لازمی انت۔